ہر سال کی طرح اس سال بھی ڈیرہ مراد جمالی میں 2 مارچ بلوچ کلچر ڈے کی تیاریاں شروع کر دی گئی۔ دکانوں میں مختلف قسم کے بلوچی دستار، بلوچی لباس اور بلوچی چوٹوں کے اسٹال بھی لگا دیے گئے، جبکہ بلوچ ثقافتی دن کو منانے کے لیے ڈیرہ مراد جمالی میں ریلی و محفل موسیقی کی تیاریاں بھی مکمل ہونے کو ہیں۔ مزید اس حوالے سے بلوچ قبائلی رہنماؤں نے وش نیوز سے بات چیت کرتے ہوئے کہا۔ بلوچ کلچر ڈے ءِ روشا بانگا انشاءاللہ یک محفل موسیقی اور یک ریلی انعقاد کنگوں۔ اے وش ٹی وی چینل ءِ باز مہربانی کہ یک بلوچ قوم ءَ را یک پہچانے داتئی۔ انشاءاللہ ڈیرہ مراد جمالی ءَ ہر سال طرح اے چکر ءَ ہمیں کہ جوان ریلی بیت تو ما ہمیں گوشوں کہ کراچی ءِ رندا نصیر آباد ءَ بلوچ کلچر ڈے ریلی بیت۔ جی، مئے بلوچ قوم، بلوچ عوام، بلوچستان ءَ پورا نر ہمے پیغام ایں کہ اے مئے ثقافت روچ ایں۔ ہمے روچا کل بلوچ درکفے، ہمے شیا ظاہر کنے کہ ما بلوچ اوں، ما یک زندہ قوم اوں اور مئے ثقافت ایں، ہما وتی ثقافتی شیاں ظاہر کنے تاکہ دنیا را خبر کفی کہ ما بلوچ دانکو شاد و آباد اوں۔ بلوچ کلچر ڈے کرے، ہر سال کرے نن ڈیرہ مراد جمالی ٹی سنگت آتا، وش نیوز نا تعاون ٹی اور نن داد منافنگ ٹی ان۔ کہ بلوچ کلچر ڈے اینو پگہ اسہ ہندنو مسنے کہ ہرادے سنگت آک کرے عید آن زیادہ خوشی نا دے منافرہ۔ تو اینو نن کرے داٹے الاسمنٹ شروع کرین اور دا حال ءِ نم خننگ اٹ ارے کہ حال اٹی اینو سجافنگ اٹ پگہ داٹی کرے ننا بلوچستان نا ہراڑے لوکل فنکار آک ءُ او بریرہ تینا فن نا داڑے مظاہرہ کیرہ۔ بلوچ قبائلی رہنماؤں کا کہنا تھا کہ واجہ احمد اقبال بلوچ کا ہم شکر گزار ہیں، جو کہ بلوچ ثقافتی دن کے حوالے سے بلوچ قوم کو آگاہ کیا اور اسی طرح بلوچ قوم کے نوجوان 2 مارچ کے دن کو بلوچ ثقافتی دن کی مناسبت سے جوش و خروش سے مناتے ہیں۔ اسی طرح اس سال بھی بلوچ کلچر ڈے کی تیاریاں بھی آخری مراحل میں پہنچ گئے۔ وش نیوز، نصیر۔